les joueurs et la compétition et le public de Sétif. Bon, c'est-à-dire que il y a beaucoup d'excellents joueurs, il y a beaucoup de nouveaux joueurs aussi. Je vais essayer de trouver une cohésion de jeu rapidement qui nous permettent de trouver une certaine dynamique, une certaine. Il y a quelque chose à reconstruire. C'est tout à fait normal parce que j'ai certainement d'autres idées et puis. Mais on m'a assuré qu'il y avait beaucoup de jeunes joueurs qui avaient du talent. Il y a beaucoup d'internationaux, soit des 20 ans, soit des 23 qui sont là dans l'équipe. Et c'est tout à fait normal qu'il y a aussi du renouveau dans le cadre. On ne peut pas retrouver en 2015-2016 les mêmes joueurs qu'il y avait en 2012. Ça, c'est tout à fait normal. Mais oui, bon, il y avait des loups, Larossi, Lemry qui étaient là. C'était des jeunes qui étaient en place. Et puis, le seul joueur d'expérience que j'avais en 2012, c'est effectivement Deloum. Mais bon, Zaya aussi que j'ai côtoyé un petit peu parce qu'il avait fait un mois d'entraînement à l'époque avec nous. Mais disons que je connais un petit peu la mentalité aussi de la région. Je sais que c'est une ville de football. Je connais la direction. C'est quand même des avantages pour mon intégration. Donc, je viens pas sur un terrain que je connais pas. Je connais bien à la maison et je suis persuadé qu'il y a un très bon potentiel de joueurs. À moi de travailler intelligemment avec les joueurs pour faire des bons résultats. Ouais, mais je crois qu'aujourd'hui il y a quand même un travail qui est connu de la part des entraîneurs. Il n'y a pas non plus beaucoup de changements dans les méthodes d'entraînement. Beaucoup d'entraîneurs travaillent d'une certaine manière assez semblable. Ce qui va certainement changer, c'est qu'il faut qu'on fasse des efforts supplémentaires, y compris moi, le staff technique, les joueurs aussi, parce que l'entente a besoin de résultats. Il y en a eu beaucoup ces dernières années. C'est vrai que tous les joueurs, tous les gens qui ont travaillé ont donné beaucoup de résultats à l'entente. Et il faut une nouvelle dynamique pour avoir la volonté, travailler encore plus, avoir cette envie de se remettre en question pour faire des nouveaux résultats, dont rapidement aussi cette année. Aujourd'hui, par exemple, l'équipe elle est en place, mais mon staff technique, bon, moi j'ai l'avantage de connaître la maison, mais mon staff technique est en place. Il y a un préparateur physique qui est là depuis 4 jours, il y a un assistant qui est là depuis 3 semaines. Donc voilà, au niveau staff, il y a du boulot. Parce que l'équipe, elle est quand même en place et à nous de trouver vite le rythme de travail et la bonne cohésion aussi au niveau du staff technique pour donner le meilleur. Ouais, bon, les objectifs, il y a à jouer la Coupe d'Algérie, il y a à jouer la qualification en Champions League, il y a 2 tours. Ça, naturellement, c'est très important pour le club. La Coupe, on peut jamais dire un objectif, on dit on veut gagner la Coupe, mais on a envie d'aller jusqu'au bout, d'essayer de prendre des opportunités d'aller en Coupe d'Algérie. Et puis le championnat, voilà, le championnat, on veut revenir dans le coup. Il y a le podium. On a discuté du podium, des premières places. Mais ça passera avant tout par retrouver une cohésion de jeu, du jeu, et puis parce que si on a du jeu en championnat, si on a une bonne cadence, on va la retrouver pour la Coupe d'Algérie, on va la retrouver pour la qualification de l'équipe en Champions League africaine. On peut pas produire du mauvais football et puis penser qu'on va réussir beaucoup de choses. Il faut avoir du bon jeu et c'est tout le travail qui est devant nous, au staff technique et à moi, d'avoir une bonne cohésion de jeu, d'avoir un bon fond de jeu pour faire des résultats. Et c'est la plus grande difficulté. L'accent va être mis là autour. Oui, bon, mais on doit faire avec ce genre de situation. Les absents, je vous dirais que parfois vous jouez avec des joueurs qu'on a l'impression qu'ils sont indispensables et ça va aussi. Il y aura d'autres garçons qui joueront et puis qui donneront le meilleur. Tout ça. Cette semaine, j'ai quelques jours devant moi, mais bon, je connais aussi les joueurs puisque j'étais aussi au travail cette année en début de saison, donc j'ai vu jouer beaucoup de fois dans le temps de Sétif et je connais assez bien les joueurs aussi. Ah, les supporters, ça me fait plaisir de retrouver les supporters de l'Entente. Surtout, ça me fait plaisir de revenir travailler dans un club où j'ai eu beaucoup de succès et puis j'ai eu beaucoup de soutien. Donc, ça me fait énormément plaisir et puis j'ai une grande motivation de reprouver quelque chose avec l'Entente parce que le plus important, c'est pas de vivre avec l'acquis, avec ce qu'on a fait, ce qu'ils ont fait les joueurs aujourd'hui pour l'Entente ou bien ce que j'ai fait moi pour l'Entente par le passé. C'est de retrouver une dynamique pour reprouver
nos valeurs et nos capacités dans les compétitions et les prochains matchs qui vont venir. Merci. والله اولا بسم الله والصلاه والسلام على رسول الله. ما يخفاش عليك الان كيكا يعرف البيت تاع الوفاق، كان عنده نجاحات مع الفريق هذا. نظن باللي الثنائيه اللي تحققت في 2012 بفضل يعني ربي سبحانه، ثم بفضل الان كيكا واللاعبين وسلطات ولاعبين وطاقم فني وانصار. نظن باللي كان عندنا عروض كبيره، المدربين كذلك. يعني احنا ما نقلوش من قيمه المدربين هذولي، ما كانش المكتوب. دونك نشكرهم ونتمنى لهم ان شاء الله النجاح في المشوار تاعهم. الاختيار كان نصب على الان كيكا للخبره ومعرفته بشؤون كره القدم في الجزائر. هذه يعني الامور اللي خلاتنا نروحوا ونشوازي لوبسيون تاع الان كيكا. دونك نظن ان شاء الله بالدعم تاع الجميع، لانه الان كيكا ما عندوش عصا سحريه، لازم الدعم تاع الناس وكل لاعبين، طاقم فني، طاقم طبي، حتى لوجيستيكي يعني الناس المسؤولين على العتاد، سلطات، صحافه. انتوما لازم ثاني الصحافه تلعبوا الدور تاعكم انتوما، مسيرين. نظن لازم باش يكون نجاح لازم تو لي زانغريديون سيرون ريوني بور كو هذا لونترينور هذا يريسي في لا ميسيون تاعو. بيان سور بطبيعه الحال راح يعمل مع طاقم فني اللي عنده امكانيات وعنده يعرفهم، بالخصوص المساعد المدرب الاول مرواني عماره اللي يعرف وعمل معاه في السعوديه، عز الدين براهيم اللي ثاني عمل معاه في المولوديه الجزائر. بالإضافة إلى ذلك نظن باللي الحاج النوري عنده من خبرة والتجربة ما يكفي. آخر تتويجات تاعو اللي كانت في عهد المرحوم مختار العريبي، وين تحصل على كأس الأفرو الآسيوية وكأس الجمهورية نظن في 90، وإن كان ما كانش هو في النهائي، لكن هو اللي دار يعني براتيكمون لي زيليميناتوار الكل. نظن باللي طاقم فني يعمل وكلنا نعملوا مسعى واحد وهدف واحد، هو نخرجوا الوفاق والبر الامان ويتحصل على الالقاب والتتويجات. وان شاء الله احنا هنا باش لونس اونكور ان ديفي باش الوفاق يزيد يتحصل على الالقاب. شوف احنا والله تكلمنا معاه والعقد تاعو يمشي حتى نهايه الموسم، وبعدها ان شاء الله يكونوا ان شاء الله يكون له عقد اخر. بطبيعه الحال درنا له بيان سور في دي كلوز وين الفريق كذلك لازم يلعب على الالقاب والتتويجات، ما عندناش الحق باش نحرموا الفريق والانصار والمدينه هذه. درنا له مام احنا باش المدرب هذا ينجح في العمل تاعو، درنا له تحفيزات باش في حالة الفوز الوفاق بكأس الجمهورية، وإن كان ماهيش هدف لأنه كأس الجمهورية يلعبوا عليها 64، لكن الوفاق معروف بدام كوب. دونك نظن باللي مطلب مشروع ومن حقنا باش يقولوا الفريق، لأنه فريق تاع ألقاب وكؤوس. الذهاب لدور المجموعات في رابطة أبطال إفريقيا، البطولة الجزائرية نلعبوا في المراتب، نحتلوا المراتب الثلاثة الأولى. يعني هذو هما يعني لي زوبجيكتيف اللي تراسي عند الإدارة للطاقم الفني وبالخصوص للمدرب الرئيسي ألان كيكا. بون هو ألان كيكا يعرف التشكيلة، لأنه أنا قلت لك يعرف التشكيلة، وبطبيعة الحال ما يخفاش عليك باللي لو 15 ديسمبر هو التاريخ الأول، يعني اليوم الأول فاش الميركاتو الشتوي. احنا المدرب هذوك واحد براتيكمون ان موا راح يغير التشكيله، وان كان عنده نظره، والنظره نظن باللي ما نختلفوش، ما يختلفوش اثنين على راي واحد، انه الوفاق لازم له منور دو جو في الوسمو. دونك هذا نقطه معروف بها، هو تكلم عليها، هو شاف الفريق قال لك الفريق عنده امكانيات كبيره، il peut bondir. دونك سي تو لو مال كونسوي الكلوب هذا. ان شاء الله ان شاء الله ان شاء الله يدفا يافوار مينيموم 3 لاعبين اللي رايحين يخشوا في التشكيله.
وبطبيعة الحال il va y avoir bien sûr des joueurs qui vont partir من الكلوب. هذه هي سنة الحياة. لاعبين اللي ما مدوش الإضافة هذه لازم يروحوا. دونك ان شاء الله يكون باذن الله تكون فيها نتائج تليق بسمعه الفريق هذا وان شاء الله نفرحوا في ان شاء الله يا ربي في نهايه الموسم ان شاء الله يا ربي نفرحوا مع بعض ان شاء الله. شوف الامور الانضباطيه باش الواحد يفهم مليح ما عندناش دي كاد ديسبلين اللي كبار كيما باسكو انضباطيه اللي ما يعرفش المناصر البسيط بعيد على النادي تقول له انضباطيه يقول لك باللي الناس يهز الشواقر لبعضها الوانسه. كاينين امور يعني غيابات تاع التدريبات هذه نورمالمون بلا ما نهضروا عليها. اللاعب لما يغيب يدوا جيستيفي سون ابسونس للاداره ما يجيستيفيش من حق الاداره باش تعاقبوا ماليا. هذا عادي. فيما يخص لا ليست كلشي نظن باللي المدرب الاسبق خير الدين المضوي وين دار قائمه تاع اللاعبين اللي يتسرحوا. حنا فو با دوك شاك كونتينر عنده اون كونسيبسيون طريقه عمل. دونك حنا فو با نبريليو لي كاين ان اونتينر اكتويلمون اون بلاص. دونك هو يشوف اسمه بيتاتر لانه حنا اللاعبين الجزائريين نعرفوا العقليه. كاين اللاعب اللي ما يخشش في المفكره وطريقه لعب تاع مدرب يجي مدرب اخر اللاعب هذا اللي كان غير مرغوب فيه واللي مرغوب فيه ما عند مدرب اخر. دونك حنا فو با نبريليزي خاي المدرب يعمل يشتغل هو يشوف بيتاتا يولي اللاعبين اللي كانوا بلا ما نقص من قيمه خير الدين المضوي اللي يبقى قيمه ثابته. دوك بيتاتا هو دار قائمه ومن بعد هذا المدرب يجي يقول لك اللاعبين هذو يجي يوليو لانه دوك كاين ثاني حاجه تسمحوا لي ندخل فيها ونقولها. كاينين اللاعبين لما مدرب ما يكونوش يمدوا كي يروح المدرب لازم تتغير المعطيات لانه دوك يجي مدرب جديد لو ما يمدوش. دونك العيب في اللاعبين هذا والاشكال فيهم. دونك ils vont se ressaisir auprès du public auprès de l'administration et comme le mercato hivernal الحق. دونك اللاعب يخمم على القيمه تاعو باش يقعد اسمه يبقى في النادي. دونك من هذا الجانب حنا كوفي لو بابل نحوسوا لاعبين اللي يرجعوا يروح للفريق وتولي ان سور كاي عنده باش يجيب الاضافه المرجوه للنادي. ان شاء الله حنا لا ما كانش اوني اوبليجي دو فير دي شونجمون وهذا من حق المدرب. لكن انا نقول الصلاحيه الاولى والاخر ترجع للمدرب الان كيكا مع الطاقم تاعو. والله شوف انا كنت تولي لي انا نقول لك لي 4 ماتش اللي قعدونا ندي 12 بوان مع 14 تولي 26 بوان. 26 بوان سي نلعبوا على لي بريميور دونك نكونوا مع الثلاثه الاوائل. دوك هذا مطلب ومشروط يعني. لكن دوك حقيقه الميدان حقيقه اخرى. دونك الواحد ما نديروش ضغط على نفوسنا وعلى اللاعبين وعلى الطاقم الفني الجديد نعطيو له اسبوع. لكن انا متاكد باللي باذن الله الفريق هذا يرجع لسكه الانتصارات وان شاء الله باذن الله نفرحوا مع بعض في نهايه الموسم. العفو.